يا قلبي انت، انا قد قلت، واقسم بالله اني قد قلت، قسما بالله والله اني قلت انه هو رجال فعلا. فديت القلب، فديت الزب حقك والله. كفو. هو ما يدعمني من الان، اقسم بالله انه يدعم. عند مين؟ عند اللي هي تعرف الشيء هذا. والله والله غذا، والباقي يحطون على صدري. واخر الصحة على العيون. الله يبارك. صباح الخير يا صباح النور. ابغاهن ابغاهن، انا اموت فيهن والله. ما نخلي نطفة تنزل الارض ابدا. يجنن يجنن يجنن. عطشانة ايوه، لما اشربهن برجع كأننا بنت 14 سنة. كل ما شربتهن انجن جنوني، لاني احبهن يا قلبي. كيف التكبيس يا اصدقائي؟ تكبيس تشير، تكبيس تشير يا حبايب. يا صباح النور. يا قلبي انت والله. اشتراك بالقلب ال orange، اشتراك بالقلب ال orange يا شباب، اشتراك بالقلب ال orange. Wow عمني قسما بالله من الساعة 10، قسما بالله. الرجال معروفة يا حبيبي، لأن أنا أعرف الرجال من البرنامج الثاني. والله قسما بالله إنه يدخل يقدرك صح، يقدرك ويقدر كل نظراتك، كل لحظاتك، كل كلامك، يقدرك. الرجال تقدر والله، الرجال تقدر قسما بالله، الرجال تقدر وتعرف. أما الباقيين إلا حسودين، إلا يعني لازم أشوفه بعدين. لما أسكر بدخل، لأنه ما عنديش الحساب الجوال الثاني، يعني حسابي ما هو إلا بجوال واحد. تمام أوكي. تدرين أنا لما طلعت هذيك الساعة رحت قسم بالله، سويت لماما أشياء. منتظرك لك. Okay سويت لأمي بدخل لك. سويت لأمي أشياء ورجعت، سويت الرياضة، سباحة. طيب ورجعت قلت بفتح بث بالحساب الثاني، يعني.